السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، میں وی ٹھیک ہاں، تسیں ٹھیک ہوسو، اللہ خوش رکھے، وسدے تے ہسدے رہو، اللہ ہر کونے تے کامیاب کرے، میریاں دعاواں ہیں۔ آمین۔ منجھی دا بڑا ذکر تھیندا ہے۔ جی جی، میری منجھ ہک وائرل ہے تائیں۔ غنی بھرا، اے تیری شادی کݙݨ کریندے پئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کہا جاتا ہے کہ سرائیکی بہت ہی میٹھی زبان ہے اور یہ میٹھی زبان کے شہزادے غنی بھائی، جو کہ غنی بھرا کے نام سے فیمس ہو رہے ہیں، ان کے ساتھ آج ہم موجود ہیں۔ انداز گفتگو ان کا اتنا سادہ اور اتنا پیارا ہے کہ ہر دل کے اندر یہ دل کو موہ لیتے ہیں، ہر دل کے اندر یہ بیٹھ جاتا ہے۔ تو ان کے پاس ہم بیٹھے ہیں، یہ بڑی با اخلاق شخصیت ہے، سرائیکی کو پروموٹ کر رہے ہیں اور لوگوں کو انٹرٹین کر رہے ہیں۔ یہ ان سے آج پوچھیں گے، بہت ساری باتیں کریں گے، انشاءاللہ آپ کو بہت مزہ آئے گا۔ اور ہمارے ساتھ جو دوسرے بھائی بیٹھے ہیں، ان کے بڑے بھائی ہیں، بھائی فاروق احمد صاحب، یہ ان کے کیمرہ مین بھی ہیں اور ان کے ساتھ ولاگنگ میں ان کے ساتھ شامل ہوتے ہیں۔ تو ان سے پہلے بات کرتے ہیں غنی بھائی سے۔ غنی بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ غنی بھائی، تساں ٹھیک ہیوے؟ تہاݙی طبیعت صحت ٹھیک ہے؟ ہسدے تے وسدے رہو، تساں سارے ٹھیک ہیوے؟ اللہ خوش رکھے۔ غنی بھائی، ہسدے تے وسدے رہو۔ اے جیڑھا اتنا خوبصورت تے پیارا انداز ہے، جی جی۔ اے تہاݙا اپݨا انداز ہے یا تساں سوشل میڈیا تے بݨایا ہویا ہے؟ نہ، اپݨا انداز۔ اے تہاݙا اپݨا ذاتی انداز ہے؟ جی، ذاتی ہے، بالکل۔ اتنا سادہ انداز، اتنا خوبصورت انداز ہے، تساں کیویں، اے قدرتی طور تے تہاݙا ہے؟ جی جی، بالکل قدرتی، بالکل۔ فاروق بھائی، تساں انہاں دے کیمرہ مین ہیوے، تساں سانوں اے ݙسیسو کہ تساں اے کتنے عرصے توں اے محنت کیتی ہے سوشل میڈیا تے، کہ اڄ تساں سوشل میڈیا تے ماشاءاللہ بڑے تہاݙی فین فالوئنگ ہے؟ سر، اساں کوں ویسے تاں 4 سال تھی ڳئے۔ تے اساں ہک سال کوں ڳݨدے کونے رہندے، اکثر 3 سال ݙسیندے ہیں، لیکن ملا جلا کے اساں کوں تقریباً ہی 4 سال تھی ڳئے اس فیلڈ دے وچ۔ تے اے ہک انتھک محنت ہے۔ ڈیلی اساں ویڈیو پیندے ہیں تے 4 سال مسلسل محنت کریندے اساں کوں تھی ڳئے۔ تے اوندے وچ تہانوں مشکلات کتنی آئیاں؟ ظاہر ہے، اے سوشل میڈیا ہے ایسا پلیٹ فارم، یا تاں بندہ ہک دم نکل ویندا ہے، یا تساں 4 سال جو محنت کیتی، 4 سال دے تساں اتنا بندہ تھک ویندا ہوندا ہے۔ جی، بس اے 4 سال دی جیڑھی محنت ہے تے اے جیڑھی تھکاوٹ ہے یا مشکلاں ہن نا، اے شاید کہ میں سمجھینا کہ ساریاں تھوڑیاں الگ تھلگ ڳئن۔ اچھا۔ ہر بندے کوں مشکل پیش تاں آندی ہے، ظاہر ہے، بندہ شروع، ہݨ اساں زیرو توں شروع تھئے ہیں، تاں پہلے اتنی سمجھ بوجھ وی کون آئی، پہلے یوٹیوب کوں سمجھا ہے، پہلے اساں یوٹیوب تے فوکس کیتے 2 سال مسلسل۔ سب توں وݙی جیڑھی اتھے پرابلم ساݙے واسطے پریشانی رہی ہے نا جی، او رہی ہے سروس دی، کہ ساݙے ایریے دے اندر سروس کوئی نہیں۔ تاں میں 8 کلومیٹر، بلکہ اتنا کرو کہ کݙاہیں کݙاہیں تاں شہر دریا خان توں 16 کلومیٹر اور چھتی کھوکھا، تساں خود ݙیکھ گھنو، اتھے میں ویڈیو اپلوڈ کرݨ وینا، ولاگ۔ غنی بھرا تاں شام ویلے فارغ ہوندا، ولاگ تیار تھی ویندا ہے۔ تاں میکوں کافی دور ونڄ کے ولاگ اپلوڈ کرݨ، یعنی اپلوڈ کریندے کریندے راتی 10 تھی ویندے۔ واہ بھائی، اے مشکل میکوں رہی۔ بڑی محنت کیتی ہے۔ غنی بھرا، اے تہاݙی ویڈیو تہانوں تنگ کریندے ہوسن بھئی ویڈیو بݨاؤ، تہانوں اپݨا شوق تہاݙا ہئی یا تہانوں اے خیال ہئی بھئی تساں اس لیول تے پہنچ ویسو؟ نہ، میکوں اپݨا شوق ہے۔ اچھا۔ جی ہاں، شوق ہے۔ تساں شوق کیویں لڳا ہے؟ ٻہوں شوق لڳا ہے ویڈیو دا میکوں، چینل دا نا۔ تساں کہیں دی ویڈیو ݙٹھی ہے نا، شوق لڳا ہے یا کیویں تساں ایݙے دیہاتی ایریے دے وچ کیویں شوق لڳ سڳدا ہے بھئی ویڈیو تے تساں فیمس حاصل کرݨا ہے؟ ویڈیو ݙٹھی کون دی؟ اپݨی زبان نال۔ اچھا۔ جی ہاں۔ قدرتی مطلب انہاں دے اندر اے چیز ہائی۔ اے بچپن توں اساں نوٹ کریندے ہاسے بھئی اس بندے دے اندر اے چیز ہے۔ اور میں پہلے وی ہک انٹرویو چ شاید ݙس چکا کہ سرائیکی دے وچ نا جتنے وی مطلب ولاگر ہن، ماشاءاللہ اللہ ساراں نوں کامیاب کرے، اچھا کریندے پن، اپݨی زبان کوں پروموٹ کریندے پن، اپݨے دیہاتی ماحول کوں، اپݨے سرائیکی کوں۔ بالکل۔ تاں میرا بھائی جیڑھا ہے نا غنی بھائی، اے میکوں مطلب بالکل الگ تھلگ نظر آندا ہے۔ اچھا۔ سرائیکی دے وچ بھئی ایندی جیڑھی سرائیکی تساں اے سوچ کے ایہو کیتا بھئی یار اے بندہ تاں ذرا مختلف انداز ہے۔ بالکل مختلف انداز ہے۔ اچھا، وت غنی بھائی دے تہاکوں سݨݨ کوں ایسے الفاظ ملسن سرائیکی دے جیڑھے بالکل ٹھیٹھ پکے لفظ ہوسن۔ یعنی او پرانے قدیمی سرائیکی۔ اڄ کل تاں ہݨ سرائیکی دے انگلش دی ملاوٹ ہݨ ملاوٹ ہو ڳئی۔ ہݨ تاں ملاوٹ ہے نا جی۔ لیکن انہاں دے تہاکوں جݙاں وی ملسن کوئی انگلش دا لفظ نہ ملسی۔ ساکوں سݨ سݨ کے ٻولیندے، اے تاں غلط ٻولیندے انگلش دا لفظ تاں، لیکن پکی سرائیکی ٻولیندے۔ تاں میکوں بھائی سرائیکی دے وچ نا اپݨا بھائی الگ تھلگ نظر آندا ہئی تاں میں محنت کیتی۔ بالکل۔ غنی بھائی، تہانوں بڑے لوگ چاہوݨ والے ہن۔ تساں اس واسطے جیڑھے لوگ تہاݙے کوں سلام کرݨ آندے ہن، فون کریندے ہن، ملدے ہن، تو تساں اپݨے آپ کوں چوڑے تھیندے ہو؟ نہ، کوئی نہ، تے پھر کھل کے ٻاہنے، ہر دم آویں۔ نہیں، اے سوال تاں ساکوں کرݨا چاہیدے تہاݙے کول بھئی تساں آئے وے، فرسٹ ملاقات ہے، کیا تہاکوں محسوس تھی ہے؟ الحمدللہ، اساں تاں بڑا خوشی فیل کیتی ہے اور بڑا سفر کر کے آئے ہیں اور بڑی راستے دی مشکلات وی ہن، اوندے باوجود وی اساں محبت واسطے آئے ہیں۔ کیونکہ دوستو، ایک تو جو ہے، اس طرح کی جو کنٹینٹ ہے، لوگوں کو انٹرٹین کرنا، یہ بہت ضروری ہے۔ آج کل کے دور کے اندر اتنی پریشانیاں ہیں اور انسان یہ چاہ رہا ہوتا ہے کہ اس قسم کا کنٹینٹ ہو، تو ہمیں بھی چاہیے کہ اس قسم کے کنٹینٹ کو پروموٹ کرنا چاہیے۔ اگر ہم جو ہے بجائے تنقید کرنے کے ویڈیوز بنانی شروع کریں، آج کل کا سوشل میڈیا کا دور ہے، ہم اس طرح ورک کریں، انشاءاللہ ایک نہ ایک دن ہم بھی جو ہے وہ اس محنت ہماری بھی رنگ لے آئے گی اور ہم کامیاب ہو جائیں گے۔ تو اچھا، اے ݙسو بھئی، تہاݙے چینل جو ہے مونیٹائز ہن، تساں پیسہ وغیرہ ارن کریندے پئے وے، کتنا پیسہ تساں کوں آندا پئے اس چینل توں؟ جی الحمدللہ، تقریباً کوئی 2 سال توں ساݙا چینل جیڑھا یوٹیوب چینل او مونیٹائز ہے اوریجنل طریقے نال، تاں اس توں الحمدللہ سارا نظام ٹھیک چلدا پیا۔ اللہ دا بڑا گزارا چل وے۔ گزارا چل وے۔ تو تہاݙے غنی بھائی سب توں زیادہ جیڑھی پہلی پہلی ویڈیو تساں اپلوڈ کیتی او کیڑھی ہئی، تے جیڑھی ساریاں توں زیادہ فیمس تھی ڳئی ہے او ویڈیو کیڑھی، جیڑھی زیادہ ویوز آئے ہوون؟ جی، اب سانوں اے جیڑھی اصل فیمس تاں اساں زیادہ تر فیس بک توں وائرل تھئے نا اساں۔ پہلی پہلی ویڈیو جیڑھی ساݙی رینک تھئی ہے نا جی فیس بک تے، او ہے 4 منٹاں the total video ہئی۔ تاں گھروں اساں تیار تھی کے تے اس کوں دم کراوݨا دریا خان ڳئے ہیں پیر ابراہیم صاحب کول۔ تاں اس ویڈیو پہلے پہلے ویوز کڈھے، لیکن اس توں بعد ایویں بݨے بھئی جیڑھیاں ساݙیاں پراݨیاں ویڈیوز پئیاں نا، او تاں اچانک نا، بیک وقت اچانک او ساریاں وائرل تھیوݨ لڳ ڳئیاں۔ اچھا۔ جی اوندے وچوں تھوڑا سا نکھیڑ نہ کر سڳدے۔ جیڑھی مطلب 1000 تے آئی، او لکھاں تے لڳی ڳئی ہے۔ اچھا۔ لکھاں والی جناب، او 3، 3، 4، 4 لکھ تے لڳی ڳئی ہے۔ پچھلیاں ویڈیوز تے ویوز آوݨ لڳ ڳئے۔ اچھا۔ جی۔ اچھا، ہݨ اے مینوں ݙسو، غنی بھرا، اے تیݙی شادی کݙݨ کریندے پئے؟ شادی انہاں ݙیہاڑے۔ آندے سال انہاں ݙیہاڑے۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ۔ اے آن the record ہے، اے انہاں نال وعدہ، انہاں دا وعدہ ہے تیݙے نال۔ جی۔ فاروق بھائی، ایویں انہاں دی شادی اڳلے سال کر ݙیسو۔ جی، انشاءاللہ ہک سال بعد۔ کیونکہ انہاں دی فین فالوئنگ ٹھیک ٹھیک تھی ڳئی ہے، اے نہ ہووے کہ نہیں کوئی ٻیا رولا بݨ ونڄے۔ نہیں، انشاءاللہ ہک سال بعد کر ݙیسوں۔ اچھا غنی بھرا، سانوں اے جیڑھا او جیڑھا سادگی والا خوبصورت انداز تساں جیویں ولاگ شروع کریندے، جی، او تھوڑا جیہا سانوں ݙسو سارے جی۔ بالکل۔ السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، میں وی ٹھیک ہاں، تسیں ٹھیک ہوسو، اللہ خوش رکھے، وسدے تے ہسدے رہو، اللہ ہر کونے تے کامیاب کرے، میݙیاں دعاواں ہیں۔ آمین۔ مزہ آ گیا نا بات کرنے کا۔ اچھا غنی بھرا، ساݙے ݙیکھݨ والے یا جتنے نویں یوٹیوبر ہن، انہاں کوں تساں کیا آکھݨا چاہندے ہو، کس قسم دی ویڈیو بݨاوݨ یا کتنی کو انہاں نوں محنت چاہیدی ہوندی اس ویڈیو بݨاوݨ واسطے یا فیمس تھیوݨ واسطے؟ بالکل، رات ݙینہہ ہک کر ݙیون تے محنت کریں، دھڑو دھڑ محنت کریں، ناغہ بالکل نہ کریں۔ ہݨ تہاکوں سمجھ آ ڳیا ہوسی بھئی دھڑو دھڑ۔ اے ہے ہݨ پکی سرائیکی۔ اے ٹھوس، ٹھوس سرائیکی ہے۔ اس کوں آہدن سرائیکی۔ ٹھوس سرائیکی۔ جے اوور آل جتنے وی یوٹیوبر ہن، جیڑھے یوٹیوب دی دنیا چ آندے پئن، ہک تاں آوݨا چاہیدا ہے۔ پہلا ساݙا سبق، جتنے تساں ݙیہدے پئے نوجوان جتنے ہیوے، تہاکوں یوٹیوب چینل بݨاوݨے چاہیدن، فیس بک پیج ہی بݨاوݨے چاہیدن، اور اپݨا کنٹینٹ، اوریجنل جیڑھا کنٹینٹ ہے، او کریئیٹ کرݨا چاہیدا ہے، حقیقت کوں سامݨے گھن کے آوݨا چاہیدا ہے۔ جس دا جیویں دماغ، ہݨ مثال طور تے ہݨ اساں ترائے بھائی ہیں تے ساݙا تریہاں دا دماغ علیحدہ علیحدہ ہے، ہر دی فطرت علیحدہ ہے۔ بالکل، ہر انسان اس چیز دا، تاں اس دے وچ اے بھئی اگر تساں سوشل میڈیا تے آسو نا سر، تاں وت اے سوچ کے آؤ بھئی محنت ٻہوں ہے، ماشاءاللہ محنت کرݨی پوسی۔ لیکن تہانوں اس چیز دا پتہ ہئی، سوچ ہئی بھئی ہک نہ ہک ݙینہہ تساں فیمس تھی ویسو۔ تساں جو 4 سال ݙسیندے پئے ہو لگاتار محنت کیتی ہے۔ اوندے ظاہر طور کو پہلے موبائل وی تھوڑے ہوسن، نیٹ ورک the issue ہی ہوسی۔ جی، جی۔ تے او اس لیول تے آوݨ واسطے تہاݙا ہک سوچ ہئی بھئی اساں اس لیول تے پہنچ ویسوں۔ جی بالکل ہئی، بالکل۔ میکوں پہلی ویڈیو جیڑھا میں بھائی دی 3 منٹ دی ویڈیو بݨائی ہے، اڄ توں 4 سال پہلے، گھاہ دے وچ ٻہہ کے، اتھے ساݙا گھاہ ہے، اتھے بݨائی ہے، تاں بالکل میں سیالے دا گھاہ کپیندا ٻیٹھم تے بھائی ہوراں بݨائی ہے۔ پہلا اسے جیڑھا چینل بݨا، انہاں کوں نہ آکھا بھئی یار کیا توں ویڈیو بݨاوݨ لڳ ڳیا۔ نہ، کوئی نہیں آکھا، بالکل کوئی ڳالھ ہی نہیں۔ نہ، ساݙا مشورہ ہئی۔ اچھا۔ جی، مشورہ۔ انہاں دے مشورے نال چینل تیار تھیندا پیا ہے۔ پورا پورا ہک مشورہ ہے، پورا گھر تیار ہے۔ جی، جی۔ مطلب ساݙے والدین تیار ہن، ساݙے بھائی، اساں سارے تیار ہاسے۔ 3 منٹاں دی میں انہاں دا ولاگ بݨایا، ویڈیو بݨائی تے او میں اپلوڈ کیتی۔ لیکن اے ہے کہ میکوں بݨاوݨ دے لے جیڑھے میں 3 منٹاں دے اندر ولاگ اپلوڈ کیتا ہئی، تاں مینوں اسے ݙیہاڑے پتہ ہئی کہ انشاءاللہ وقت لڳسی، کامیابی ملسی۔ کامیابی تے اور انشاءاللہ الحمدللہ تہاݙی او کامیابی بالکل اے ٻولدی پئی ہے۔ تے کئی نا یوٹیوبر انٹرویو کرݨ دے پیسے گھندن، ملݨ دے پیسے گھندن۔ سانوں تاں الحمدللہ تساں بڑے پیار نال ملے ہو، تہانوں چاہ پاݨی پلایا ہے، بڑا عزت اکرام نال ملے ہو۔ تے ایندے واسطے تساں انہاں یوٹیوبراں نوں کیا آکھݨا چاہندے ہو، یا تساں ہی کوئی لوگ ہن پیسے تاں نہ گھنݨ لڳ ویسو عنقریب؟ نہ، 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 بالکل نہ۔ جی، بڑا اہم سوال ہے تہاݙا۔ جی۔ تو میں تھوڑا جیہا سمجھا ݙینا۔ اچھا، جیڑھے بندے اگر کوئی انٹرویو کرݨ دے پیسے گھندے پئن یا ملݨ دے، ملاقات دے پیسے گھندے پئن، جو ہی گھندے پئن، اللہ بہتر ڄاݨدے، ساݙا تاں کوئی واسطہ نہیں آیا۔ پہلی ڳالھ سر، تہاکوں مزے دی ڳالھ سو، تساں انٹرویو دے لازمی لیسو بھئی اساں 4 سال دے عرصے دے وچ کہیں فیمس بندے نال ملاقات نہیں کیتی، کسے فیمس بندے نال اڄ تک اساں کوئی تصویر نہیں چھکائی، رابطہ کرنے دی کوشش ہی نہیں کیتی۔ بہت اچھی۔ بالکل کوشش، یعنی کوشش ہوندی ہے۔ اپݨا ذاتی کنٹینٹ۔ اپݨا ذاتی مطلب کنٹینٹ، اپݨی ذاتی محنت ہے۔ اپݨی ذاتی محنت ہے، ہک ڳالھ۔ ݙوجھا اگر کوئی بندہ گھندا پئے ملݨ دے پیسے، اپݨی محنت دے پیسے، تاں او اس دا مزاج، اس کوں بخشا کرے اللہ۔ اوندی اپݨی طبیعت ہے، اوندا مزاج ہے، او اپݨی محنت دے پیسے گھندا پئے۔ ساݙا اے واضح، جیڑھا نا اساں واضح طور تے رکھا ہوئے، اے ساݙا مشن ہے کہ اساں اس چیز کوں جیڑھا نا بالکل کھول کے رکھݨا چاہنے ہیں۔ کوئی بندہ ہی مل سڳے، کوئی بندہ ملاقات کرے۔ سادگی، سادگی دی انتہا اسے چیز نوں آہدے نا۔ با اخلاق شخصیت اسے چیز نوں آہدے نا۔ جی ہاں۔ باقی اے بھئی، اس سفر دے وچ تے اے بھئی 3، 3 مہینے 10 روپے نہ ہن ہوندے ساݙے کول۔ کیا بات۔ لیکن اس وقت وی اساں اے ضمیر دا سودا نہیں کیتا۔ ݙیہاڑی کر کے کھا گھنسوں، لیکن اے کم ساتھوں نہیں تھیندا۔ اے نہیں ہوندا۔ محنت دا پھل مٹھا، محنت کریندے نے، اللہ وارث۔ اللہ۔ تساں اس سفر دے وچ خرچ کتنا کیتا ہے؟ اور پہلے اے وی سوال میرا نال ہے کہ تساں بیسیکلی کم کیڑھا کریندے ہو؟ جی، جی۔ بیسیکلی کم تاں اے ہے نا جی کہ میں ݙیہاڑی وی کرینا چا۔ میں مالتی کرینا۔ جی۔ تے چینل والا کم۔ کتنے ݙنگر رکھے ہوئے ہن؟ ترے منجھی رکھی ہوئی تے چار ٻکری۔ تے منجھی دا بڑا ذکر تھیندا ہے۔ جی، جی۔ میری منجھ ہک وائرل ہے تائیں۔ او منجھ کھڑی ہے؟ جی، کھڑی ہے۔ اچھا، اوندے نال اکثر تیری ویڈیوز آئیاں پیاں ہوندیاں نا۔ جی، جی، جی۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ نوں کامیاب کرے۔ آمین۔ ہݨ جیڑھا تساں اپݨے ولاگ دا اختتام کریندے ہو نا، سانوں او اختتام وی کر کے ݙکھاؤ، تھوڑی گفتگو او کرو، چس آ ونڄے۔ جی، جی۔ شادی تیݙی کرویسوں اڳلے سال۔ اللہ خوش رکھے، ساݙے انٹرویو کوں پسند آوے تے ایکوں لائک کرا چا، اللہ تہانوں خوش رکھے، وسدے رہو۔ تے جتھاں پیر ہووے، اتھاں ہی خیر ہووے، ساݙی دعا ہے۔ تے اللہ ہر کونے تے کامیاب کرے، محنت کرو بھائی۔ محنت کرو۔ محنت دا پھل مٹھا ہے، محنت کرو۔ اور ساݙا اے ہوندے بھئی اساں دعاواں توں ولاگ شروع کریں تے سر دعاواں تے ختم کریں۔ جی۔ ساݙے ولاگ اے ہوندے۔ بہت اچھی بات ہے جی، اللہ تعالیٰ ان کو خوش رکھے، اللہ ان کو مزید ترقی دے۔ آمین۔ یہ ان کا انداز جو ہے بہت پیارا انداز ہے۔ میرا ویڈیو بنانے کا مقصد یہ ہے کہ ایک تو آج کل کے دور کے اندر اس طرح کے کنٹینٹ لانا بہت ضروری ہوتے ہے۔ یہ لوگوں کو انٹرٹین کر رہے ہیں اور اس کو اکثر ایسے ہوتا ہے جب فیم حاصل ہونا شروع ہو جاتا ہے تو لوگ کرٹیسائز کرنا شروع ہو جاتے ہیں، تنقید کرنا شروع ہو جاتے ہیں۔ اس کو چھوڑ کر آپ اپنا ایک راستہ اختیار کریں، آپ بھی ویڈیوز بنائیں۔ اگر آپ کے پاس کوئی کنٹینٹ ہے، اگر آپ ویڈیو کریئیٹر ہے، کوئی آپ کے پاس ٹیلنٹ ہے، تو آپ لوگوں میں شو کریں، کیونکہ آج کا دور ہے، آنے والا وقت ہے اسی چیز کا۔ تو آپ لے کے آئیں اس کو، لوگ اس کو جو ہے آپ ویڈیوز کو سوشل میڈیا پہ لے کے اپنے آپ کو فیم حاصل کریں، اور یہ ایک روزگار کا ذریعہ ہے آج کل کے دور میں۔ اللہ تبارک و تعالیٰ سب کو خوش رکھے، اللہ ہمارے اس غنی بھرا نوں تو زیادہ خوش رکھے، اللہ تعالیٰ سارے کو جزائے خیر عطا فرمائے۔ تو اسی کے ساتھ ہمیں اجازت دیجیے، اللہ نگہبان۔